گلي گلو گلي ناهي ڇا گهر ۾؟ نه نه گلي پاڙي وارن کي مرچ ڏيڻ وئي آ. اي الله مرچ؟ ها ڪلهه مرچ اڌارا وٺي آئي هئي اڄ انهن کي واپس ڪرڻ وئي آ. ٻين کان مرچ ڇو وٺڻ وئي آ؟ اسان وٽ اچي ها نه مرچ وٺڻ. امان اهڙا گوگائي مرچ ڏيس ها جو ست پيڙهيون ياد ڪنس ها. ڀلا تون هتي ويهه ته مان گليء کي پڪڙي اچان. ڇڏيس گليء کي. ڀلا گلڻ، گلي تنهنجو خيال ڇو نه ٿي ڪري؟ سڄو ڏينهن توکي گڏهن وانگر ٿي وهائي. پوء گهر ڄاٽو جو آهيان تڏهن ٿي ڪم ڪرائي نه مون کي. ڀلا هڪ صلاح ڏيانء؟ پهاج وجهيس مٿان، پوء ڏس ته تنهنجا ڪيئن پير ڌوئي ٿي پيئي. مٿان پلال وجهانس؟ نه گلڻ، پهاج معنيٰ ته ٻي شادي ڪر. ٻي شادي ڪندين ته ساڙ ۾ وڌيڪ خدمت ڪندئي. يقين ڪندينء، شادي ته مان ڪئي آ پر حرام جو مون کي ڪو سک مليو هجي. اهو سڄو ڏينهن ٿو منافق مڇر مون کي آڱرين تي نچائي. تڏهن ته چوانء ٿي گلڻ، ٻي گهر والي ايندئي ته خدمت به ڪندئي، نه ته تنهنجي زندگي زهر ٿي ويندئي. ڳالهه ته صفا پٽ ڪئي ٿي الا، تون ڪيڏي نه ڀلي آن، دل ٿي چوي ته مان توسان شادي ڪيان. گلڻ، مان ته توسان شادي ڪيان، پر امان کي ته مڃائي نه. نه با، ماڻي ڏيڍ جن آ، مون سان ڪيئن راضي ٿيندي؟ ان جي ڳالهائڻ جي لاء وڪيل ڪرڻو پوندو. ڇو ناراض ٿيندي؟ تون رڳو ڳالهائي ته ڏسيس نه. نه با، ان ٻه منهين بلا سان ڳالهائي ڪير؟ ماڻي سان ڳالهائڻ معنيٰ چلڪڻي ڪڪر ۾ کڙو هڻڻ برابر آ. نه گلڻ، امان ته تنهنجي الاهي تعريف ڪندي آ. چوندي آ ته ڇوڪرو ته سٺو آ پر زال ڪني ملي ٿس. ٺيڪ آ، پوء مان سڀاڻي ايندومانء تيل ڦليل هڻي. ٺيڪ آ، مان هاڻي هلان ٿي. ڀلي هل. واء جي صلاح ڏئي وئي آ. مڇر به مون کي ڪم ڪرائي ڪرائي بيزار ڪري ڇڏيو اٿئي. هاڻي مان انهن ٻنهي تي پهاڄا وجهندس الا. پروگرام جو نالو ئي هوندو ڌنو ميوزيڪل نائيٽ. ڌنو ڏهه لک ته ڇا پر خالي ڏٽو به ڪونه ڏيندو. 10,000 ته ڏيندو نه ۽ ڏيئي به سگهي ٿو. ها 10,000 ته ڏيندو. پوء بس اسان جي گهر جو راشن اچي ويندو. ۽ پروگرام؟ اهو به ٿيندو ۽ وڏي ڌام ڌوم سان ٿيندو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.